أرست زينام قدم مينستر أبي أحمد أب جوباء فيتنام P4G 2025 نتصاتف يركبوا حافشاوي تاماجور شوم فيلد مارشال برهانو جلا أب رواندا عدت أصاليتو قويتنا مدحانيتنا يسوس كريستوس ودسب كبارنت حاتيات نموصا دفع مسواتن أبصومنا حمامات كم استقبله ممهر زراداويت أدحانا قدسوم سلام زخوركم تبلكتي كمي تمسيو لكع ساعات حدا قوينو كم تلمود نساعات ترالو زيناتات حزنا متينا لنا زيناتات ندابراحكم ساخم تصنح أنا برهان في السام فلما بحاصرت زيناتات كنجمر قدماي مينستر أبي أحمد أب جوباي فيتنام P4G 2025 نتصاتفو يركبون توم قدماي مينستر زلاقن حزبي ماخل زغبرن حملواي سغغر بزول چبتي ناتقايده أبزركب جوباي فيتنام P4G 2025 حلوة كاب أير نمسقام أرليت زخانو سلس توسنتي ناي تكبار نتبتات آتنوت جيروم العلوم اللوم قداماي حلوة نبرت أير قرب جنزب لعلو كل كلمة بمهاب أخل تجمعتن زلاقن أبزخانو في الفلات مرققات يجب النام كالاي زلاقي لمعات نمدقافن وساني حلوة سنة مهدار أهجر أفريقيا نمقبار أبا شفان فلفل حيلي انفستمنت علم بصحيت أفريقيا أبز حزوان كابزولو وكلت تميتاوي أبا عسرا سلاسة ناب عسرا ميتاوي معباي يقبئنا سالساي مدفع بزها هيوتن معراق مريتن بموقع تفطرون محلاو قلطوف سقوم تكوس سادي قبا إذن كم حملواي آسر زولو هزباو صراحتي بجنزة بمدقافن بزيد مان حبرة سابت كابي كاب عادلو زناتهن فتحاوي تربحنة المرققات زكاتت يلوم بتمساسال زينا قلنا قلنتي قبائي قدماي مينستر أبي أحمد مس بريزيدانت فيتنام جنرال لوونغ كونغن مس بريزيدانت بيراو بيت مخري تران تانه مانن تزاتي ملوم توم قدماي مينستر أب سوشاليست ريبابليك فيتنام زقور وزلو عدت سرحتي الناقص على يركب حافشاوي تاماجور شوم فيلد مارشال برهانو جلا أب رواندا عدت أصاليتوم فيلد مارشال برهانو جلا بإتاماجور شوم سراويت مكلخار رواندا جنرال مبارك موغانغا بخبر زبعي استعجب دموق أقابلا زقور اللوم تخون أب كلتياو زعباتات زت تساليت اللوم أب مزازمي زتوم إتاماجور شوم سراويت مكلخار رواندا جنرال مبارك موغانغا أب ورح مقابيت كلتشحن 25 أقواز أوروبا أب إثيوبيا أب زقبرو عدت سراح أب فزاتمان قبراونتن سراويت مكلخال كلتين هاجرات زد هاب مرراد سنة تفريم اللوم عدت فيلد مارشال برهانو جلا متحبار كلتين هاجرات نمتنقارن زلع على ترقم زلوون انتتكون كلتين هاجرات أب عودي مكلخالن كالوت زفراتن سلام اندحنتن تيزوبا زلوهم متحبار نمعباي دلونتهم زملاختيهم فيلد مارشال برهانو جلا بعودتهم مس بريزيدانت رواندا كبور بول كاغامين منستر مكلخالة هاجر جوفينال ماري زامدان تزاراري بملوم مكفال مادي مرأيا سبتو كورة حساسبانا يكبلا كنتيبا بمحضار كتما ديسابا عدانج عببي قليسان تن كنتيبا بمحوراو متسارقتان أبزا محلالفو ملختي لومبي بعال تنساي مخنيات بمقوار أبا كلهم كفلا كتماتاتن ورداتاتن نكوابي كلتامي تشح زخونو تساقم من نوابرو زلومن نستفلاليو محوراوي تساقم نستقالعون كفالات حبرتسب مادي أكافلنا لنايلن مكفال مادي نبرتنا فقرنان أخبروتنان النقلتالو كموغن بحالي نحدنا متحساب نمعبلولون تقبارو مرأيا سبتو كورات حاسبانا يكبلاون غاليزانيان بتوسخون كمتي ناي كل غزة لموغن مهاب أي قدلن إلوم أبو قوننا تطون زوالو سبهافتي تكالاتن ولنتاويان مناسين
ከተማና ብሽመይን ብሽም ነበርትናን ካብ ልቢ የመስግን ይለን ሚኒስትር ዴታ ሚኒስትር ጉዳያት ወጻኢ አምባሳደር ብርሃኑ ጸጋዬ ምስ ሚኒስትር መሰረተ ልምዓትን ኢኩዊፕመንትን ጅቡቲ ሐሰን ሐሙድ ኢብራሂም ተዛትዮም አብዘቶም ግን ክልቲያን ሃገራት በመሰረተ ልምዓት ንምትእሳር ዝተጀመረ ከይድ ህንጸት ፕሮጀክት መንገዲ ዲኪል ጋላፊን ኣብ ቀጻሊ ምዕራፍ ኣብ ዝስርሑ ስራሕቲ ኣመልኪቶም ተዛትዮምሎም ካብዚ ብተወሳኺ ኣብ ቀረባ እዋን ብስምምዕ 4 ሃገራት እቲ ዞባ ዕላው ዝኾነ በዓል መዚ ማኔጅመንት ኮሪደር ኣብ ማዕቀፋት ምትሕባር በዓል መዚ በይነ መንግስታት ልምዓት ምብራቅ አፍሪካ ማለት እውን ኢጋድን ሕብረት አፍሪካን ንኽካተትን ኢኮኖሚያዊ ምትእሳር ምጥንኻር ኣብ ዝከኣለሉ ኩነታትን ሓሳብ ከም ዝተለዋወጡ ሓበሬታ ሚኒስትር ጉዳያት ወጻኢ የረድእ ኢትዮጵያ በህንጸት ዲጂታል ኢኮኖሚ ጀመረቶ ሪፎርም በመለክዕ ዓለም ለኸ ዲጂታል ትራንስፎርሜሽን ኣብ ዝሐሸ ብርኪ ንክትርከብ ከም ዘኽኣለ ሚኒስትር ኢኖቬሽንን ቴክኖሎጂን በለጠ ሞላ ገሊጾም ሚኒስትር ፕላን ልምዓትን ኣፈጻጽማ ትልምት 9 ኣዋርሕ በጀት ዓመት 2017 ሚኒስትራት ኣመራርሓን ሰራሕተኛታትን ተጸዋዕቲ ትካላት ኣብ ዝተረኸብሉ ይግምገመሎም ሚኒስትር ኢኖቬሽንን ቴክኖሎጂን በለጠ ሞላ ኣብቲ እዋን ከም ዝበልዎ እዚ ናይ ለውጢ መንግስቲ ዲጂታል ኢኮኖሚ ሓዊሱ ብርክት ዝበሉ ስራሕቲ ሪፎርም ተግባራዊ ገይሩ እዩ ስለዝኾነ ድማ ቁጠባት ሃገር ኣብ ዝሓለፉ ተኸታተልቲ 7 መዓልታት ልዑል ዕቤት ከም ዘመዝገበ ሓቢሮም ዘሎም ሚኒስትር ዴታ ሚኒስትር ፕላን ልምዓትን ስዩም መኮንን ብግዶም ኣብ ዝሓለፉ 7 ዓመታት ብርክት ዝበሉ ስራሕቲ ሪፎርም ብምስላጥ ዝነኣዱ ውፅኢታት ምዝጋቦም ገሊጾም ፕሮጀክት ልምዓት መስኖ ወልወል ኣብ መወዳእታ እዚ በጀት ዓመት ኣገልግሎት መሃብ ከም ዝጅምር ሚኒስትር መስኖን ከባብታት ቆላን ኣፍሊጡሎም ሚኒስትር መስኖን ከባብታት ቆላን ዶክተር አብርሃም በላይ ሓላፊ ዘፈር ሚኒስትር ፖለቲካ ፓርቲ ብልጽግና ሰማ ጥሩነህ ከምኡውን ካልኦት ኣመራርሓን ሰራሕተኛታትን እቲ ሚኒስትርን ኣብ ዝተረኸብሉ ኣብ ኣፈጻጽማ ትልሚት 9 ኣዋርሕ በጀት ዓመት 2017 ዘድሃበ ዘተ ተኻይዱሎም ኣብቲ መድረኽ ኣብ ፕሮጀክታት ልምዓት መስኖ ዕውትን ውፅኢታውን ኣፈጻጽማ ከም ዝተመዝገበን ብፍላይ ድማ ፕሮጀክታት ልምዓት መስኖ መገጭ ጨልጨል ከሰም ተንዳሆን ድቡቲ ዳይክን ኣብዚ በጀት ዓመት ዕውትን ውፅኢታውን ኣፈጻጽማ ዝነበሮም ፕሮጀክታት ከም ዝኾኑ ኣመላኺቶም ብፍላይ ፕሮጀክት ልምዓት መስኖ ወልወል ኣብ ዝተተሓዘ በጀት ዓመት ብምዝዛም ኣገልግሎት ክህብ እዩ ተባሂሉ ትፅቢት ይግበር ፕሮጀክት ልምዓት መስኖ ጎዴ ቅድሚ ኣዋርሕ ተመሪቑ ንኣገልግሎት ከም ዝበቕዐ ሓበሬታት ሚኒስትር የረድም ዲያስፖራ ንህንጸት ዓብይ ግድብ ህዳሴ ዝገብሮ ፕሮግራም ምትእኽኻብ ኣታዊ ጠናኺሩ ከም ዝቐጸለ ዋና ዳይሬክተር አገልግሎት ዲያስፖራ ኢትዮጵያ አምባሳደር ፍጹም አረጋ ገሊጾም አምባሳደር ፍጹም አረጋ አይተ ወርቁ ተሰማን አይተ ታምራት ታደሰን ዝተባሉ ሰብ ዋና ትራቭል ወርልድ ቱሪዝም ዝኾኑ ቤተ እስራኤላውያን ኣብ ኤምባሲ ኢትዮጵያ ኣብ ቴል አቪቭ ተረኺቦም $12,000 ኣሜሪካ ደገፍ ምግባሮም ብምግላጽ ነዚ ደገፍ ድማ ምስጋንኦም ኣቕሪቦም ኣለዉ ሓፈሻዊ ኣፈጻጽማ ደገፍ ሚስዮን ኢትዮጵያ በእስራኤል $30,286 ኣሜሪካ ከም ዝበጽሕውን እቶም ዋና ዳይሬክተር ኣብ ማሕበራዊ ምትእስሳር ገጾም ኣስፊሮም እዮም ዲያስፖራ ንህንጸት እቲ ግድብ ዝገብሮ ደገፍ ኣጠናኺሩ ንቕጽል እውን ጻውዒት ኣቕሪቦም
معد زينا بمكتتال تركو تملكتي حزنما بزرزر ناب زحزنام زيناتاتي كحلف قويتانا من حينتنا يسوس كريستوس ودسب كبارنت حاتيات نموصا قفعن مسواتن عبسو من حمامات كمستقبلة ممهر زرع داويت أدحانا قليصوم مرد دانو يقرتان قدسات تقبارات بيت كريستيان مخانمون حبيرهم اللهم فسها مبرحتو قويتانا مدحانيتنا يسوس كريستوس مئنتي زلالماوي دحنتن محرتن دق سبات كبيد واغاز غفللو سومن حمامات كما زبحال لكاونتي أورثودوكس توحدو بيت كريستيان إثيوبيا يحبرو أبي سومن حمامات يسوس كريستوس سب خوينو زتوقعلو زتقطقطلو زتأميرلو زتأمئلو زتسددلو نكبر دق سبات زحامملو اوان نمزكار بملاء تختلتتي امنت بصوم صولتن سجدتن زذكر بعليو ودسب أبي بارنت حاتيات آتيو بمسنحو كابزي نموصا زتخفللنا واقع أيو كبلو أبي منفساوي يونيفرسيتي قدسة سلاسي ممهر زرع داويت أدحانا حبيرهم حمامات مالت انت أيو قويتانا مدحانينا يسوس كريستوس مكران موتن زتقبللو ندق سبات كحسا زفصملو ود سب دما كام موت ناب هيوت كام مكرا ناب سلام ناب حقوس ناي زلالمي ناي ناب زلام لباوي حقوسن هيوتن استساغرلو منجدي ايو حمامات مالت أبي سومن حمامات زلوا شوعت معالتات بتمرت هايمانوت نايب علن عايشماتن ترجمن زحزاعين زولو ممهر زرع داويد بنت على ربوع لك كانت أيهودن فريساويان صحفتن يسوس كريستوس كتحزن كمي كم تحزون زي مخارلو معالت مخانو أبريهم ربوع بيت أيهود بتز تقيموا مالت بز سألوا وسأليت زقروا نايك قناتن مكأجناتن ولد داويت نجوس إسرائيل بستبهالو مخنيات بتقيموا كيب قاصيرهم شرح مكيرهم جميرهم ربع تماخيرهم تاي نقبر السبزيش تاي نقبر يدهم مخيرهم بقاتهم أبهلا سب يمزوروا سلازي أي أفتقر بنا بعلى فاسكا بس يحزنه نأيهود بعلى فاسكا خبرخ متسي كم أيهود سلازي الشاوخ متس خلا كنحزن لنا كسر الله انت تخيل ما خسقل الله قتل الله إيلو مخيرم وسينم إذا روع مكره حمامو مكره مكرو مخرا مسقلو مكرا موتو استمخرلو علاتي متحققاز مردا يقرب هلاينتن حدنتن زمهرت بيت كريستيان مخاناز قلصو ممهر زرع داويت أدحانا تختلت تأمنت آسر قدوسات كسعوي قبائلهم متحققاز مردا زمهرت بيت كريستيانية علم يكونن علمي مهرن متحققاز يمهرن علم فتسيمو نعي يزبل علم أنا يزبل فقرن متحققازن زمهرة قويتانا مدحنا إيس كريستوس سلام مسرة مدري قويتانا إيس كريستوس بيت كريستيان ناي سلام عمدية ناي سلام مسرتية بيت كريستيان مالت ناي قدوسان ملائكت ناي قدوسان نبيات ناي قدوسان هاريات ناي قدوسان آبو قوائي مالتنا إنا بيت كريستيان زلنا على እግዚአብሔር استمسرتت قدست بيت كريستيان حريتي بيت كريستيان كريستوساويت بيت كريستيان هانتيت بيت كريستيان أفلا لا يزي باللامبر أفلا لا يزفالي يكون وزيك نستعلي يكبر سلازي هذا كريستيان كله
بفقري بحادنت استسأل أنت اللي دما يقرأ تباهيله تفاقيره قربيت حاونا حاو كل حاونا حاو تفاقيره نخاخورو زيتنا يقويتانا إيسوس كريستوس فقادن تأزازن قالن حزب كريستيان قويتانا مدحنيتنا إيسوس كريستوس زخفللنا واقع تردينا عبا قدوس تكبارات كنوافر كما زقبعون اتم ممر هايمانوت التحساسيبهم صومنا حمامات فقري يسوس كريستوس زترأيلو بمخانو بمتحبارن بمكبارن كنحلفو يقبا كبلو عبوتات هايمانوت صاوعتو مغربهم نزابصاب واللين تامر ملوران قرماعي سمون حمامات حزب كريستيان عبيت كريستيان بمخانن بصومن بصلوتن بسجدتن يحلفو يوم أبزو وانزي أبصومن أبحزن زلو حزب كريستيان برهان زخونوم أوان تنسائي بتسفا إنها تصبي يركبو دحر مكران فتنان تنسائي حبيرو سلازمت كان سو كالتفتنا كالوطا كالورده تنسايون ويم دغمو زخونه سب انت زي تفتينو انت زي دخيمو تنسائي وي دما زحشه صباح كري يخلن اب سمونه حمامات زينا نمهار موت كريستوس بتنسائي كم زتزازم كله صباح زحشه كم زخون محساب ادلاي تنسائي نمراي بفتنا مزنع كم زدلون ممران هايمانوت يحبرو يوم የሚያበቃው የፋሲካ ጾም ራሱ ክርስቶስ ተነሳ ተብሎ ታውጆ ጾመ ፋሲካ ዝዛዘም ክርስቶስ ተሲኡ ተባሂሉ ተአውጁ ምስተሰ ጾም አይሄሎን ሓደ ክርስቲያን ውን ሞይቱ ምስተልዓለ ድኻም አይሄሎን እዞም 55 መዓልታት ዝገልጹልና ውን እዚዩ ክርስትና በራሱ በመከራ ላይ የተመሰረተ ነው ክርስትና ባዕሉ ኣብ መከራ መሰረት ዝገበረ እዩ ኣብ ዓለም ምስ ዘለው ፈተናታት ቃልሲ ምግባር ማለት እዩ ነዚ ዝሰዓርውን እዮም ነሰማያዊ መንግስቲ ሕጹያት ዝኾኑ ምክንያቱ ብፈተና ጸንዓይ ድሕንዩ ስለዝብል ቃል መጽሐፍ ቅዱስ ናብትንሳይ መብዛሕ ዝከኣል ዝተኸፈለ መስዋዕቲ ኣብ ይቕሬታን ፍቕርን ዝተመስረተን ትኸውን ጥራይ ምዃኑ እውን መምህር ሃይማኖት ዝኾኑ ዲያቆን ምትኳ በራ ሓቢሮም እዮም ምንቀበለው መከራ ምን አይነት መከራ ነው እሱ ላይ ነው ቆም ብለን አንዳንዱ ዝም ብሎ አላስፈላጊ እንቀበሎ መከራ እንታይ ዓይነት መከራ እዩ ነዚና ክንሓስቦ ዝግባእ نحاوكنا نصلاخا او وشت حمامات مسجد كنا مصوم واقع يبلون نابتنساي ايبصحني سلازي سبات يقرك بحالو يغبا ኣብ ውሽጢ መከራ ዘለው ኣመንቱ እውን ኣብ ቅድሚኦም ትንሳኤ ከም ዘሎ ሓሲቦም ከጸንዑ ከም ዝግባእ ኣቦታት ሃይማኖት ገሊጾም ክርስቶስ የመጣው ወደዚህ ምድር ነው እኛም ደግሞ ተጥለው ተረስተው ወዳሉ ሰዎች መሄድ አለብን ክርስቶስ መጸ ናብ ዝምድር እዩ ንሕና እውን ናብ ዝተረስዑ ሰባትን ከዲ ይግባእ ካብቲ ዝነበረ ክብሪ ትሕቲሉ ንሕና እውን ትሕት ክንብል ይግባእ ሰሙነ ሕማማት ህዝበ ክርስቲያን ኣብ ቤተ ክርስቲያን ብምዃንን ብጾምን ብጸሎትን ብስግደትን ይሕልፍዎ እዮም ኣብዚ እዋን እዚ ኣብ ጾምን ኣብ ሓዘንን ዘሎ ህዝበ ክርስቲያን ብርሃን ዝኾኖም እዋን ትንሳኤ ብተስፋ እናተጸበዩ ይርከቡ ድሕሪ መከራን ፈተናን ትንሳኤ ሓቢሩ ስለዝመጽእ ናይ ኩሎም ሰናይ ተግባራት ፍልፍል ሃይማኖታዊ አስተምሮታት ምዃኑ ተገሊጹ بأوريتن حديثن بهايمانوت كريستنا يكون كالوت هايمانوتات أب حجر نعمتي وهاب زنح أستمرو استرجع كبابن مكالن كعسل عبركتو لعلم قانون تحبير له مرها سلام مرسا زرزر اللغو ميتياوي الخاب بزصرح عقن كلهم امنتاتن هايمانوتاتن شخالهم ويكعا متمريهم ابلعليخا كخون زيتبهغو ابلعل سبات كخون ايتبهاغن أي تكبرن يوم نركب اللغنا بأمنة تقتلت أمنة كريستنا حتيات سبات سبغوينو كاب قدست نصحت دنجل مريم توليدو تشغيلو بدمو عالم كنصح ኢየሱስ ክርስቶስ በሰቀልቱ ክስቀል ዝሳደድ ልቆነን በተከተልተ እምነት ክርስትና በፍላይ በተከተልተ ሃይማኖት ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ ሰሙነ ሕማማት እንዳተባለ ዝጽዋዩ ኣብዚ ቀነ ሓለፋ ሰናይ ተግባራት መሰረት ክሕዙ ምርአይ ልሙድዩ እዚ ተግባር እዚ ፍልፍሉ አስተምሮ ሃይማኖት ምዃኑን ካብ ካልኦት ዓለማት ኣብ ሃገርና ብሰፊሑ ከም ዝትግበርን ኣብ ቤተክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ ሓላፊ ስብከተ ወንጌልን ሐዋርያው ለእኽቶን መልአከ ሰላም ቆሞስ ዶክተር አባ ቃለ ጽድቅ ሙልጌታ ምስ ኢቲቪ አዲስ ቀን ኣብ ዝገበሩ ወጻንሒት ይብራሩ እንደ ክርስትና አስተምሮ መልካም እሴቶች ሁሉ የሚመነጩት ከሃይማኖታዊ አስተምሮ ነው كما استمروا خرستنا كلهم سناي صقاتات فلفلهم كاب ሃይማኖታዊ አስተምሮ እዩ ከምቲ እናምህሮን በቆልዕ ፍልጠት ክርስትና ከም ዝሕብሮ ክርስትና
ሰናይን ቅንዑን እዩ ኢትዮጵያ ኣብ መፈለምታ ብኣምልኾ ኦሪት ቀፂሉ ድማ ብሓዱሽ ኪዳን ብእምነት ክርስትናን ስዒቡ ድማ ብእምነት እስልምና ብድማር ካብ 9 ሚእታዊ ዝዛይድ መጠን ሃይማኖት መሰረት ዘንበረላ ሃገር እያ እዚ ሃይማኖት ድማ ዝህቦ ዘስርጾ ነገር ሕዚ እንፀውየሉ ዘለና ሰናይ ጸጋታት እዩ ኣብ ዘበናን ገለ ካብቶም ሰናይ ጸጋታት ዘፈንገጡ ካብ ሃይማኖታዊ ስርዓታት ዝረሓቑ ካብ ሃገራውን ባህላውን ሓበራውነትናን ምትሕግጋዝናን ምትእሳርናን ናብራና ብዘይገልጽ ተርእዮታት እንተለዉ እውን እቲ ዓብላላይ ሓቂ ግና ዝገለጽናዮም ክብርታትና መሰረት ዝሓዙን ሕድሕድ ዜጋ ዝተኣሳሰረሉን እዩ ሃይማኖታዊ ኣፈላላያት ዝተፈለየ ሓሳብ ተኣንገዱ እኳ ሓቢርካ ናይ ምንባር ምትሕግጋዝ ናይ ካሊእ እምነት ተኸታሊ ንናይ ካሊእ እምነት ሃይማኖት ክብረ በዓላት ኣጽዋማትን ሃይማኖታዊ ተግባራትን ግቡእ ክብሪ መሃብ እዚ ኣብ ካልኦት ክፋል ዓለምና ዘይንርዮ እዩ መሳርሕትታትና ኣብ ናይ እምነት ስፍራ ረኺቦም ዘዋግዕዎም ኣመንቲ ምክኣል ሃይማኖትን ተኸታሊ ካሊእ ሃይማኖት ነቲ ካሊእ ተኸታሊ እምነት ከም ናይ ባዕሉ ብምርኣይ ሓባራውነት መሰረት ዝሓዘ ምዃኑን ኣብ ምዝዛም ዓለም እትሕትተና ወይ ከዓ እንርቆሕላ ተግባርና ምዃኑ ይገልጹ እኔ እንደማየው ከሆነ ሙስሊሙም ሆነ ክርስቲያኑ በጣም በጥሩ ሁኔታ ነው ያለው ከምቲ ኣነ ዝርአ ዘለኹ ሙስሊም ይኹን ክርስቲያን ጽቡቕ ነገር ዘንጸባርቑ ተግባራት እዮም ዝዓሙ ዘለው እንዳተሓጋገዙ ንነዳያን እናሓገዙ ንቆረብቲ ዘድሊ የሰናድኡ ንሓዋር እውን እዚ ተግባር ቀጻሊ ክኸውን ኣለዎ እግዚአብሔር እውን ንተሓጋገዝ ተለና እዩ ዝፈቱ ያው ጊዜውም ክርስቶስ እውነተኛ ፍቅሩን ያሳየበት ጊዜ ነውና ንርከበሉ ቅነ ኢየሱስ ክርስቶስ ጸጊዒ ፍቅሩ የርኤና ዝጀመረሉ እዩ ንሕና ተኸተልቲ ድማ ደቀ መዛሙርቱ ከም ምዃንና ነዚ እዋን ህፃናት ብምምጋብ ዝወደቑ ብምልዓል ዝጠመዩ ብምዕንጋል ዝጸሙ ንኽሰትዩ ብምግባር ዝዓረቑ ክኽደኑ ምግባር ኣብ መፈጸምታ ዓለም ንሕተቶ ንዝተገለጹ ምግባርናን ዘይምግባርናን ብምዃኑ እዚ እዋን እዚ ምስ ሓለፈውን ነዚ ተግባር እንዳፈጸምና ክሳዕ ምዝዛም ጻንሒት ዓለምና ተኣሚናን ክንነበር ኣለና ኢየሱስ ክርስቶስ ኣብ ጻንሒት ዓለም ንሰባት ይዓሞም ንዝጸንሑ ሰናይ ተግባራት ሰባት ዝኽተልዎ ሃይማኖት ረቆሕ ገይሩ ኣይፈልጥን ዝተፈላለዩ ኣካል ማሕበረሰብ ሃገርና እውን ነዚ ክትግብሩ ምርኣይ ልሙድ እዩ እትርእይዎ መንእሰይ ቅድሚ 8 ዓመታት ብዝገጠሙ ሓደጋ ምርኣይ ዝተሳእኖ ዜጋ እዩ ብምኽንያት ጥዕናው ጸገም በዓልቲ ገዝኡ ኣብ ጥቕኡ ብዘይምህላዋ ሃይማኖታዊ ኣፈላላይ ከይዓገቶም ኣብ ሓንቲ ጽላል ሓፍቲ በዓልቲ ገዝኡ ዘድሊ ሓገዝ ትገብረሉ ከም ዘላ ይገልጽ ሓበራውነትን ምትሕጋዝን ሰፊሕ መሰረት ከም ዘለዎም የረጋግጽ እታ ንእስቲ እውን እትፍጽሞ ዘላ ሰናይ ተግባር ፈጣሪያ ዝእዝዛን ፈጣሪያ ዝኸፍላን ምዃኑ እምነት ኣለዋ የሚገርም ነገር ሰፈሩ ላይ ዝገርመካ ነገር ኣብዚ ሰፈር ሙስሊም ክርስቲያን ብዝብል ሓጹር ምሕጻር የለን ተዋሂዱን ተሓባቢሩን ዝነበር ይተሓላለ ዘለዎ የማቕል ኣጆኻ ኣብሽር በርትዕ ጠንክሪ ዝበሃሃል የውሱን በማገዜ ንዑ ብምሕጋዜ ኣዝየ ሕጉስቲ እየ ካብ ፈጣሪ ዝረኽበውን ኣለኒ ስንተጋገዝ ስንረዳዳ ለቅሶም ደስታውን ሁሉም አብሮ ሲካፈልና እንዳተሓጋገዝና እንዳተረዳዳና ሓዘን ይኹን ተሓጓስ ብሓባር ኮይና እንዳተኻፈልና ኢና ኣብዚ ዘለናዮ ብርኪ ዘለና እዚ ቀጻልነት ከልዎ ባህገ እዩ ደንቢ ሒዝካ ምትፍናነ የድልን ቀዳሞት ወለድና ዘስገሩልናን ጸጋታት ሒዝና ሕዚ እንርከብ መናእሰይ ክነቐጽሎን ክነዝልቆን ይግበአና حز ድማ ናብ ዜና ዕዳጋ ክንሰግር ኣብ ዝሓለፉ 9 ኣዋርሕ ኣብ ክልላት ዘሎ ዓቕሚ ምፍራይ ኢንዱስትሪታት ክብ ከም ዝበለ ሚኒስትር ኢንዱስትሪ መላኩ ኣለበል ገሊጾም ኣፈጻጽማ ትልሚ 9 ኣዋርሕ በጀት ዓመት 2017 ነቲ ሚኒስትር ብዝምልከት ምስ ኣመራርሓን ሰብ ሞያ ነቲ ትካል ተሳሊጡሎም ኣይተ መላኩ ኣለበል ኣብቲ እዋን ኣብ ክልላት ዘሎ ዓቕሚ ምፍራይ ኢንዱስትሪታት ክብ ምባሉ ሓቢሮም ኣሎም እቲ ዓወት ክምዝገብ ዝኻለ ድማ ሓደሽቲ ኢንዱስትሪታት ናብ ስራሕ ኣብ ምእታው ውፅኢታዊ ስራሕቲ ብምስርሑ ኢሎም ኣተውቲ ፍርያታት ብሃገር በቀል ፍርያት ኣብ ምትካውን ልዕሊ 3 ቢልዮን ዶላር ሸርፍ ወፃኢ ብኽነት ምድሓን ከም ዝተኻለ ምግላጾም ሓበሬታት ሚኒስትር ኣመላኺቶም تبركتي حب موداتا قند زيناتات زعلتي كزخاخركم قدامي منستر أبي أحمد أب قبائي فيتنام P4G 2025 ناتساتو في ركبو
ሓፈሻዊ ኢታማዦር ሹም ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ በሩዋንዳ ዑደት አሳሊጦም ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ወዲ ሰብ ካብ ባርነት ኃጢአት ንምውፃእ ግፍዕን መስዋዕትን ኣብ ሶሙነ ሕማማት ከም ዝተቐበለ መምህር ዘራዳዊት ኣድሓና ገሊጾም ባርከስ ተመልከቲ ማዕድ ዜና በዚ ዛዚምና ስለምክታልኩም ኣዚና ነመስግን ሰላም